السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد صلى الله عليه وسلم. وأهلا بكم في قناة عشاق الكرة العالمية. ما تنسوش تعملوا لايك وتشتركوا في القناة علشان يوصلكم كل جديد. مباراة نارية منتظرة في الدوري الأسباني. في إطار منافسات الجولة 30 من الدوري الأسباني، يستضيف نادي ريال مدريد نظيره ريال مايوركا في مواجهة قوية على أرضية الملعب. موعد المباراة السبت 4 أبريل الساعة 4:15 مساء بتوقيت القاهرة. باقي المواعيد 5:15 مساء بتوقيت مكة المكرمة، 6:15 مساء بتوقيت الإمارات، 3:15 مساء بتوقيت المغرب. القنوات الناقلة عبر شبكة بي إن سبورتس. مباراة مهمة جدا لريال مدريد في مشوار المنافسة على صدارة الدوري، بينما يسعى ريال مايوركا لتحقيق مفاجأة قوية وخطف نقاط ثمينة. توقعاتكم للمباراة، مين هيكسب؟ اكتبوا رأيكم في التعليقات، وما تنسوش الاشتراك في القناة وتفعيل الجرس علشان يوصلكم كل جديد أول بأول.